چيو ويندو آهي ته رت جي صفائي ٿيڻ سان ڪيترائي مسئلا حل ٿي ويندا آهن، جن ۾ کل جا مسئلا، هاضمي جا مسئلا، مدافعتي قوت وڌائڻ ۽ کل جو ساڙو ختم ڪرڻ وغيره شامل آهن. ان ڏس ۾ ڪيترائي ماڻهو رت صاف ڪندڙ دوا استعمال ڪرڻ جي صلاح ڏيندا آهن، جنهن لاء صافي سيرپ مشهور آهي. صافي شربت همدرد ليبارٽريز طرفان تيار ڪيو ويندو آهي ۽ اهو پاڪستان سوڌو ڀارت ۽ بنگلاديش ۾ به مشهور آهي. هي هڪ يوناني دوا آهي، جنهن بابت دعويٰ ڪئي ويندي آهي ته صافي سيرپ قدرتي طور تي رت صاف ڪندو آهي ۽ صحتمند جڙي ٻوٽين مان تيار ڪيو ويندو آهي، جن ۾ نم ۽ تلسي وغيره شامل آهن. هن سيرپ جو استعمال کل جا ڪيترائي مسئلا حل ڪري ٿو. هي سيرپ واپرائڻ سان رت جي رواني بهتر ٿئي ٿي، جڏهن ته چهري تي داغ ۽ چٽن جهڙن مسئلن کي ختم ڪري سگهجي ٿو. هن سيرپ سان رت مان خراب مادا صاف ٿي ويندا آهن. صافي شربت معدي جي صفائي ۾ به مدد ڪري ٿو، جڏهن ته قبضي ۽ بدهاضمي وارا مسئلا به حل ٿين ٿا. هن شربت ۾ جگر ۽ ڦڦڙن کي صحتمند بڻائڻ جي به صلاحيت آهي ۽ کل جي ٻين بيمارين کان به تحفظ ڏئي ٿو. صافي شربت کي عام طور تي ڏينهن ۾ هڪ يا ٻه ڀيرا استعمال ڪيو ويندو آهي ۽ اها صلاح ڏني ويندي آهي ته کاڌو کائڻ کان گهٽ ۾ گهٽ اڌ ڪلاڪ اڳ پيئڻ گهرجي. شربت واپرائڻ کان اڳ صافيء جي بوتل تي ڏنل هدايتون پڙهجن. جيتوڻيڪ هن شربت جا ڪي نقصان سامهون نه اچي سگهيا آهن پر هڪ برطانوي صحت جي اداري چيو آهي ته صافي ۾ ارسينيڪ مواد ڄاڻايل حد کان وڌيڪ آهي. ڪينيڊا جي هڪ اداري به ساڳي ڳالهه ڪئي هئي ته صافي ۾ ارسينڪ ليول وڌيڪ آهي. ان لاء صافي جي استعمال کان اڳ ڊاڪٽر سان صلاح ڪرڻ ضروري آهي.